السلام علیکم دستا زو نمبر پلیٹ غلط ہے بچہ دا جی بو سا غلا کان دیو کله پی اورن نمبر پلیٹ کی کله بل رنگ یاوا نن سبا غلا خبر مشهور دی ستر کی چاہتا دی او موجه کی نو کرا دا خبر کی اخو به کچھ خبر نہ اخو به دا ہوئی لیشن دی بچہ مدی کی بدلسه چالان درکو سر جستا زو خبر صحیح ہو الکانو لا بوله اخو به کو استاد خو خا دی دا چالان دی لیسن شتا بچی اور کلی سی جی اخو ابھی کو بس اگلا کام لگا بولے دارے کوئی پیل لے کنا دو درس کا راز جی یہ میرے والی تے لیسن پہ بیا چوکے نہ والے خبر جی جی نا وقت ہے ربان دے اسلام آباد تے لگ روانی او کنا زمان دا کو نے نقد جرمانه خوب بند داره بچه زب است اول اول دیر سیتی اول زن دوباره سه بند رو تسکر اول دار نمبر با کولا هم بچه نمبر تکولا نمبر پلیت تکولا دامی وارد جوخ کرده ای خلا رج مات میشی اسکش اسکش